ٻہوں ہی خوبصورت ہے۔ جیڑھا چوک ݙیہدے پیو تساں، اے ہے وے سٻائے آلا۔ سٻائے آلا کیوں مشہور ہے؟ سٻائے آلا مشہور ایں ہے جو اتھاں ہک سٻایا کراڑ رہندا ہا، جیندا ناں سٻایا ہا۔ او ٻہوں زمیندار ہا، علاقے اچ او ہݨی مݨی رکھیندا ہا۔ او جئیں آکھیجے علاقے دا وݙا ہا، جیندی وجہ کنوں 1947 توں بعد ایں علاقے دا ناں سٻائے آلا ہوندے ناں توں منسوب کر ݙتونے۔ میں پاندھیاں سفر کریندا رہ وینداں، میں پندھ کریندا رہ وینداں، تے نت نویں علاقے ݙکھیندا رہ وینداں، تے نت نویں محلے، نواں وسیب ݙکھیندا رہ وینداں۔ اڄ دا جیڑھا میں پندھ کریندا پیاں، جتوئی کنوں تقریباً 3.5 کلومیٹر دی دوری تے، تے علی پور کنوں تقریباً 12 کلومیٹر دی دوری تے۔ اے جیڑھا علاقے دا میں سفر کریندا پیاں، ہک ٻہوں ہی خوبصورت ہے۔ جیڑھا چوک ݙیہدے پیو تساں، اے ہے وے سٻائے آلا۔ سٻائے آلا کیوں مشہور ہے؟ سٻائے آلا مشہور ایں ہے جو اتھاں ہک سٻایا کراڑ رہندا ہا، جیندا ناں سٻایا ہا۔ او ٻہوں زمیندار ہا، علاقے اچ او ہݨی مݨی رکھیندا ہا۔ او جئیں آکھیجے علاقے دا وݙا ہا، جیندی وجہ کنوں 1947 توں بعد ایں علاقے دا ناں سٻائے آلا ہوندے ناں توں منسوب کر ݙتونے۔ ٻہوں ہی زرخیز علاقہ ہے۔ اے میں اندر محلے دے وچ ویندا پیاں۔ اے میں چوک اچوں نکل تے اے اندر سجھ سامݨے ہے، جیندی وجہ کنوں رزلٹ صحیح نہیں آندا پیا۔ اے تساں ݙیہدے پیو، وسیب دے لوگ ہن، سویرے the time ہے تے اڄݨ تقریباً کوئی ٹائم ہوسے 9 دا، 9:30 دا۔ اے تساں خوبصورت جیڑھا محلہ ݙیہدے پیو، اے سٻائے آلے دا محلہ ہے وے۔ اے اندر ویندا پیا، میں اتھوں کر مڑداں واپس۔ اڳوں محلہ پتہ ختم تھیندا پیا، میݙے خیال ہے لڳدا ایاں پیا ہا میکوں۔ تے میں واپس آندا پیاں۔ تے اے پیدا گیر علاقہ ہے، اتھاں جیڑھی ہے نا کپاہ تھیندی ہے، کݨک تھیندی ہے، کنولا تھیندے، سریم تھیندی ہے، ہر قسم دی جیئں کہ اجناس اتھاں کر تھیندی ہے۔ ٻہوں ہی پیدا گیر علاقہ ہے تے مہمان نواز لوگ ہن، عزت کرݨ والے لوگ ہن، پڑھی لکھی ہاں فیملیاں ہن اتھاں کر۔ اے ݙیہدے پیو تساں خوبصورت وسیب، میں دوبارہ آندا پیاں چوک والے پاسے۔ اے اتھاں میرے خیال ہے استان ہے۔ اے سامݨے جیڑھا تساں ݙیہدے پیو، اے علم پاک لڳایا ہے۔ اتوں پپل دا درخت ہے، میرے خیال ہے ٻہوں وݙا درخت ہے۔ تے اڄ دی جیڑھا میکوں گائیڈ کریندا پین تے رہنمائی کریندے پین، اے بھائی جان ہن محمد ذیشان صاحب تے محمد عمران جویا صاحب۔ میں انہیں کوں انفارمیشن گھدی ہم تے میں دوبارہ اپݨا سفر اسٹارٹ کر ݙتے۔ اے سامݨے دوبارہ ولا چوک آ ڳئے۔ ٻہوں ہی خوبصورت چوک ہے۔ اتھوں دے جیڑھے نا مشہور سموسے پکوڑے، ملک دے سموسے پکوڑے اتھوں دے مشہور ہن۔ اتھاں ہک گرلز پرائمری سکول ہے، العزیز پبلک ہائی سکول ہے، بوائز ہائی سکول ہے، یونین کونسل ہے۔ تے اتھاں دیاں جیڑھیاں مشہور قوماں ہن، ڈوگر قوم تھی ڳئی، جویا برادری تھی ڳئی، چانڈیا برادری تھی ڳئی، بلوچ برادری تھی ڳئی، شیر مار تھی ڳئی، شی مار جینکوں آہدن، شیر مار تھی ڳئے، شی مار، کمبھار مارکا تھی ڳئے، نوناری برادری تھی ڳئی، ملک برادری تھی ڳئی، ارائیں برادری تھی ڳئی، جویا برادری تھی ڳئی۔ ڈھیر ساریاں اتھاں کر قوماں آباد ہن۔ اتھاں شوگر مل 1 کلومیٹر دی دوری دے اتے اتھاں شوگر مل ہے۔ تے اتھاں جیڑھا ہک چائنا نے نواں پراجیکٹ اتھاں کر ݙتے، اتھاں او جدید قسم دا فش فارم بݨیندا پئے۔ جدید قسم دا اتھاں فش فارم بݨیندا پئے، او وی تقریباً ادھا کلومیٹر دی دوری دے اتے ہے۔ ٻہوں ہی پیارا علاقہ ہے، صاف ستھرا ہریالی والا علاقہ ہے، سر و سبزہ علاقہ ہے۔ میکوں تاں مزہ آ ڳئے۔ اے ݙیہدے پیو سو تساں، ݙوہیں طرف سڑک تے درخت ہی درخت ہن۔ ہریالی والا خوشنما علاقہ ہے۔ میں آکھیا اڄ دوستیں کوں ݙکھا گھناں علاقہ سٻائے آلے دا۔ بقایا دوستو، جیڑھے سٻائے آلے ہن یا اونویں جیڑھے میݙے فالوورز ہن، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ ݙیسو۔ مزید اگر کوئی میں قوم دا ناں نہ گھن سڳیاں تاں اونکوں اگنور کریسو، مہربانی ہوسے تہاݙی، جیئیں ہمیشہ مہربانی کریندے وے، میݙی رہنمائی کریندے وے۔ اگر کتھیں مسٹیک ہے میکوں، او وی میکوں ݙسیسو، میݙی رہنمائی کریسو۔ جو میݙے اچ اڳلے ولاگ بݨاوݨ کنوں پہلے میں اپݨی درستی کر گھناں۔ مہربانی ہوسے، اگر تہاکوں کوئی ناپسند چیز آندی ہے، ناپسند ڳالھ آندی ہے، کہیں قسم دا مشورہ ہووے تاں میکوں ݙے سڳدے وے، میݙی رہنمائی کر سڳدے وے۔ تساں میݙے بھرا وے، سارے قابل احترام وے میݙے کیتے، کیونکہ اے جیڑھا پیج ہے، اے اساں سارے ہیندے وچ ہک جیئیں کہ جے گھر دی مانند ہے، ہک ساݙا گھر ہے۔ بقایا لو تھی ڳیا۔ تے اڳی تے میں پلاننگ کریندا پیاں، میں لمبا ٹور بݨاوݨ واسطے۔ انشاءاللہ میں نکلساں جلد از جلد۔ تے بقایا لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، ویڈیو کوں شیئر کریسو۔ علاقے آلے، سٻائے آلے، اگر کوئی کمی کوتاہی ہووے تاں میکوں معاف کریسو، اگنور کریسو۔ تے کہیں قسم دی اگر وچ معلومات ݙیوݨی ہووے علاقے دے بارے، او وی کمنٹ دے ذریعے ݙیسو۔ مہربانی، شکریہ، اللہ حافظ۔